کل کائنات ءِ خالق و مالکیں رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی وتی خالقی ءِ تہا، وتی مالکی ءِ تہا، وتی بزرگی ءِ تہا تن تنہا ایں۔ اللہ تبارک و تعالی چہ مستر نے۔ اللہ تبارک و تعالی برابر ءَ ہچ شے و ہچ ذات نے۔ اللہ رب العزت وتی گنجیں نام و صفاتانی تہا تن تنہا ایں۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمامیں پیغمبرانی آخری نبی ایں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمامیں پیغمبراں چہ آخری نبی بیگا چہ باوجود اللہ تبارک و تعالی فضیلت و درجہ داتا۔ ہمے دین ءِ سرکنگ ءِ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی جسم مبارک زخمی کنائینت۔ ہمے دین ءِ سرکنگ ءِ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی ملک و دیارا در پہ در کنگ بیت۔ ہمے دین ءِ سرکنگ ءِ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی پاک بازیں جانثاریں صحابہ کراماں شہید کنائینیت۔ ہمے دین ءِ سرکنگ ءِ خاطرا تاکہ دین اسلام مارا و شمارا آسانی گوما لوگانی تہا سر بہ بیت۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں شہرا چہ، وتی میتگا چہ، وتی ڈوارا چہ در پہ در کنگ بیت۔ بالآخر دین اسلام آسانی ءِ گوما مارا و شمارا لوگانی تہا رست و سر بیت۔ دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلمانیں براتاں، اور لوگانی تہ ءَ گوشداروکیں گران و سنگینیں پردہ داریں، غیرت داریں مات و گہاراں، اللہ رب العالمین ءِ مقدسیں کتاب ءِ یک آیاتے شمئے خدمت عرض کو۔ دعا ہمشیں کہ اللہ رب العالمین منا حق صحیح سچ بیان کنگ ءِ توفیق ءَ بدنت۔ رند چہ بیان کنگ ءَ اللہ تبارک و تعالی مارا و شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم ءَ قرآن ءِ، حدیث ءِ گوشدارگ ءِ، سمجھگ ءِ اور یاد کنگ ءِ اور عمل کنگ ءِ اور رسینگ ءِ توفیق ءَ بداں۔ آمین۔ دوست و عزیزاں، اللہ تبارک و تعالی ءِ مقدسیں کتاب ءِ آیات اے مبارکیں ماہ ءِ برکتایاں، بابتایاں کہ اے بابرکتیں ماہ کہ ما شما اے ماہ ءِ تہا وتی روچگاں و روچگاں گوازینگا ایں، انتہائی خوشی اور خوشی ءِ گپیں، مسرت ءِ گپیں، شادمانی ءِ گپیں، فرح و سرور ءِ گپیں کہ اللہ رب العزت ءَ مارا و شمارا مبارکیں ماہ ءِ، برکتیں ماہ ءِ، شرفداریں ماہ ءَ تک مارا شمارا زندگ کت اور ما شما زندگیں اور اے ماہ ءَ وتی روچگاں گوازینگا ایں۔ چنچو مئے شمئے عزیز، چنچو مئے شمئے برات، چنچو مئے شمئے مات و گہار، چنچو مئے شمئے قومی زبانی، چنچو امت محمدی ءِ چنچو فرد گوستگیں رمضان المبارک ءَ مئے شمئے گوما بتگ انت اور مرچی اے رمضان ءَ ما آہاں نہ گند انت۔ مئے چم آہانی واسطہ کور انت، تلوس انت گندگ ءِ واسطہ، بلے آہانی دیدار ءَ ما کت نہ کنیں، پرچا کہ آ چما چہ شما سستگ انت۔ آ دگہ دنیائی آہاں آباد کتا۔ تو لہذا مارا شکر گرگ لوٹی کہ ما خوش قسمت ایں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا زندگ کتا اور پدا ای بابرکتیں ماہ تہا ما شما روچگیں اور ای ماہ گوازینگا ایں۔ ای ماہ برکت اور ای ماہ بابرکتیں فرضیت بارہ اللہ تبارک و تعالی ای وڑا اعلان کنگا ایں، گوشگا ایں، مارا شمارا سمجھینگا ایں۔ یا ایھا الذین آمنوا، اے آ کسانا کہ شما ایمان آورتا۔ یا ایھا الذین آمنوا، اے آ کسانا کہ شما ایمان آورتا۔ اللہ تبارک و تعالی اہل ایمانا، مسلمانا مخاطب کنگا ایں، گوشگا ایں۔ یا ایھا الذین آمنوا، اے ہما مردماں کہ شما ایمان آورتا، وترا ایماندار گوشے، اللہ رب العالمین شمارا توار کنگا ایں۔ اللہ رب العالمین شمئے سرا یک فرضے، یک واجبے، یک لازمی، یک ذمہ داری شمئے سرا دیگا ایں۔ آ ذمہ داری چی ایں؟ کتب علیکم الصیام، کہ اللہ تبارک و تعالی ماہ مبارک روچ شمئے سرا روچگانی روچگ دارگ فرض کتا۔ کتب، لازم کتا، فرض کتا، علیکم، شمئے سرا، الصیام، مبارکیں ماہ روچگ دارگ۔ کما کتب علی الذین من قبلکم، اور شما وتی دل تہا ای مسوچت، شما ای مسمجھت کہ ای روچگ صرف مئے سرا فرض کنگ بیتا، انا، بلکیں اللہ تبارک و تعالی گوستگیں قومانی، گوستگیں امتانی سرا ہم اللہ تبارک و تعالی فرض کتا۔ اور ای تمام روچے، ماہ روچگے، روچگداری فرض کنگ وجہ ہمش انت، نہ کہ شمارا تکلیف دیگ مقصود ایں، نہ شمارا تنگ کنگ مقصود ایں، اور نہ شمئے جسمانی لاگر کنگ مقصود ایں، بلکہ اللہ رب العالمین روچگ مقصد وت ارشاد فرمائنی کہ اللہ تبارک و تعالی ای روچگ شمئے سرا اور گوستیں قومانی سرا فرض ہمے واسطہ کتا، لعلکم تتقون، تاکہ شما پہریزگار ببے، شما خدا ترس ببے، شمئے دلانی توکا تبدیلی بیتیں اور شمئے 4 فٹ اور 5 فٹ جسم سرا انقلاب بیتیں اور گناہانی توکا کہ ہر شخصے و ہر انسانے کہ گناہ و معصیتانی توکا کپتا، چہ اللہ تبارک و تعالی دیریں، چہ ایمانی اعمالاں چہ دیریں، تو آ شخص خدا ترس ببی، اللہ ترس آئی دل توکا بیتیں اور گناہاں چہ وترا بہ بچارینیت، پاک و صاف ببی۔ اے روچگ مقصد ہمشی۔ ایام معدودات، اے پوریں زندگی نہیں شمارا روچگ دارگی نہیں، سالانی سال شمارا روچگی نہیں۔ ایام معدودات، ایاماً حسابی روچاں، ایاماً لہتے روچاں معدودات حساب کتگیں۔ یعنی سالی توکا یک ماہی 30 روچ شمارا روچگ دارگی ایں، بس۔ ای 30 روچانی توکا اللہ تبارک و تعالی شمئے واسطہ بہتری، شمئے تقوی، شمئے ایمان اور شمئے اللہ تبارک و تعالی قرب، اللہ تبارک و تعالی نزدیکی شمارا، اللہ تبارک و تعالی وتی نزدیک کن شمارا۔ ما کجام وقت اللہ تبارک و تعالی دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مات گوہاراں، کجام وقت ما اللہ تبارک و تعالی نزدیکا بیں؟ ہما وقتا کہ ما چہ گناہ دیر ببیں اور مئے دلانی توکا اللہ تقوی اور اللہ ترس مئے دلانی توکا پیداک ببیت۔ اور اے ماہ روچگ اللہ چمشا فرض کتا تاکہ ما تقوی دار ببیں۔ اور وقتی کہ ما روچگاں داریں، تقوی دار بیں، خدا ترس بیں، گناہ چہ وتر دیر داریں، معصیت وتر دیر داریں، معاشرتی خرابیاں چہ وتر دیر داریں، اللہ و اللہ رسول نافرمانی چہ وتر دوست و عزیزاں اگر ما شما دیر داریں، گڑا اللہ تبارک و تعالی قربا اور اللہ تبارک و تعالی نزدیکا بیں۔ دیمتر اللہ تبارک و تعالی ہمے آیت تا فرمائنی، فمن کان منکم مریضا، اگر اے ماہ اتک، ماہ توکا لہتے مردماں مسلماناں روچگ داشت اور لہتے مردم ہنچیں ہستاں کہ آ بیماراں، آ توکا سکی کیتیں، مریضاں، آ پریشان مباں۔ فمن کان منکم مریضا او علی سفر، یا لہتے سفرانی توکا، سفر مشقت توکایاں، آ پریشان مباں، آ غمگین مباں کہ ما بیماریں، ما روچگ داشت نہ کنیں، یا لہتے ہنچیں روچ بیماریانی مئے سکیانی مئے سرا کیتیں کہ اللہ مئے سرا فرض کتگاں، آدم اولادانی سرا، آدم چکانی سرا فرض کتگاں اللہ تبارک و تعالی۔ آ حالات و واقعات کاں انسانانی سرا، چاہے جنین بباں، جنین آدم بباں یا کہ مردین آدم، وقتی کہ حالات کہ آنی سرا کایاں، پریشان مبے، دلا مکپے۔ اے نہیں کہ اللہ تبارک و تعالی شمئے ثواب کم کن، اناں۔ اللہ تبارک و تعالی شمئے بدلہ شمارا داں۔ شما اگر بیمار بتے، سکی شمئے سرا ات، یا ہما ماہ روچانی بیماری کہ آ مکرراں شمئے سرا اتکاں، او علی سفر، یا کہ شما سفرا بدے، گڑا اللہ تبارک و تعالی شمئے سرا گرانی نہ لوٹی، فعدة من ایام اخر، گڑا آدگہ روچاں پدا وتی روچگاں بدارت۔ مطلب شک رمضان کہ کٹیت، بیماری شمئے وش بتاں، پدا سکیا چی تکلیفا چی وش بتے، وتی روچگاں بدارے۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہمے شمئے درستانی مات ایں، ام المؤمنین ایں۔ پیغمبر واجہ محمد صلی اللہ علیہ وسلم لوگی فرمانی کہ منی سرا فرضی روچگ ہست اتاں، ما شعبان ماہ گیشتر وتی رمضان مبارک روچگ پدا پورا کتاں۔ تو انسانانی سرا حالات کایاں، بیمار بی انسان، سکی بی، سفرا بی، تو انسان وتی روچگاں بوا و پدا ایدگہ روچاں بدارتی۔ و ہمے وڑا ہمے آیات مصداقا کہ لہتے انچیں مردم ہستیں کہ سفر آیاں یا کہ بیماراں، بیماراں بلے وتی روچگا نہ وراں۔ اے نیکی نہیں، بلکیں تو بیمار ئے، وتی روچگا بور، پرچا کہ تو وتی روچگا مہ ورے، روچگ داشت گیشتر تکلیف بے، تو اے روچگی اللہ تبارک و تعالی تی حاجت نیست۔ حدیث تا کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری مسلم توکا حدیث موجود ہیں، یک سفریا روگا تا۔ گڑا آ سفر تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چارت، لہتے مردماں، لہتے صحابیاں او مچاں یک جاگہ۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو، شما ادا مچ چیا؟ فرمائیتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم، فلاں مردم روچگیں تو اتستا ماہی ساہگ کنگا ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتکو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اے نیکی نہیں کہ شما سفر روچگ بہ بے۔ نیکی ہمشیں کہ سفر بوری و پدا اللہ رخصتی کہ ترا داتا، اللہ اجازتی داتا، تو ترا مشقت سرا ای گرمیں روچگ تو سفر کنگائے، پیدل سفر آئے، تو ایشی بور، ای روچگاں برے نیکی نہیں۔ تو ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم بازیں صحابی سفر آتا، لہتی روچگ تاں تو لہتی دپچ تاں۔ گڑا آ کہ دپچ تاں، آ کہ روچگ تاں، آ تاں دم برتگا، اے کہ دپچ تاں وتی روچگش وارتگا سفرا، تو ایشاں ہمے سایہ کتگ تاں، وتی چادرش زرتگ ہم سایہ کتاں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ مرچی ہما کہ دپچاں آ ثوابا دیما شتاں۔ پرچا؟ ثواب ہمے وڑا دیما شتاں، آہوں روچگاں، آہوں ثواب رسی۔ بلے ای ثواب ای وڑا دیما شتاں کہ اللہ اجازت داتگاں، اللہ رخصت داتگاں، ایشاں اللہ تبارک و تعالی ای رخصت قبول کتاں۔ اللہ تبارک و تعالی رخصتش زرتاں اور دپش بوتکا اور ای دیگہ مردمانی خدمت ہم کنگایاں۔ تو لہذا مردم وقتی کہ بیمار بہ بی یا کہ سفر بی، یا سفر ہنچیں سفرے کہ مشقت ہے، اگر مشقت نہیں، مرچی ہوائی جہاز سفر ہے، اگر مشکل نہیں، گران نہیں، مردم روچگ داشت کن۔ تو قرآن مجید ای آیات کہ اللہ تبارک و تعالی گوشیاں کہ ما شمے سرا فرض کتا روچگ، اور ہما گوستگیں قومانی سرا ہم اللہ تبارک و تعالی فرمانی ما فرض کتا تاکہ شما پرہیزگار بہ بے۔ دومی آیاتی توکا اللہ تبارک و تعالی ای وڑا ارشاد فرمائنی، ای وڑا مارا گوشگائیں گوں کہ شہر رمضان الذي انزل فيه القرآن، ای ہما مبارکیں ماہیں، ای ہما بابرکتیں ماہیں کہ انزل فيه القرآن، ای ہما ماہیں کہ ایشی تہا قرآن نازل بتا۔ یعنی اللہ تبارک و تعالی قرآن مجید چہ لوح محفوظ آسمان دنیا یا پرگی نازل کتا۔ پدا جیسے جیسے ضرورت بتا اللہ تبارک مختلفیں موقعاں، مختلفیں وقتاں اللہ تبارک و تعالی سرزمین سر دیم داتا، بلے چہ لوح محفوظ اللہ تبارک و تعالی یا پارگی مبارک ماہ تہا قرآن نازل کتا۔ تو لہذا ای ماہ، رمضان ماہ قرآن، شہر القرآن ہوں گوشاں۔ تو لہذا ای ماہ مبارکیں کہ کہتے ہیں، اتکا اور سریں ما شما گوزگائیں، چیز روچ ما شما گوازینتا اور چیزی پش کپتا، تو ای ماہ قدردانیا بکنیں، ای قرآن ماہیں، قرآن بوانیں، تلاوت بکنیں، اللہ وتی نزدیکی حاصل بکنیں۔ ای ہما برکتیں، خوش قسمتیں اور برکت والائیں ماہیں کہ ای ماہ آئیگا چہ پیسر صحابہ کراماں 6 ماہ تک دعا کتا کہ یا اللہ مارا رمضان تک زندگ بکن۔ موت و زندگی اللہ تبارک و تعالی لکھتا۔ اللہ تبارک و تعالی اجازت داتا کہ مردم، یعنی اللہ تبارک و تعالی انسان موت لکھتا کجام وقت کیتیں، لا یستأخرون ساعة ولا یستقدمون۔ یک سیکنڈی، یک منٹی، یک ساعتی، یک گھڑی پشت دیم نبی۔ بلے صحابہ کرامانی جذبہ بچار، صحابہ کرامانی شوقہ بچار، یا اللہ موت تو لکھتا، بلے مئے جذبہ اور مئے طلب ہمیشیں، او مئے شوق ہمیشیں، مئے جذبہ ہمیشیں، یا اللہ مارا رمضان تک زندگ بکن کہ ما ای نیکی بہار تک سر ببیں اور ای آفر اللہ تبارک و تعالی داتگیں کہ ایشی ما نیکی زیادہ کت بکنیں برسنگو۔ اور وقتی کہ رمضان المبارک کہ اتکا، رمضان المبارک آہان ہمینچو عبادت کتا، تلاوت کتا، دعا کتا، روچگ داشتا، و پدا رمضان چہ بعد 6 ماہ تک آہان ہمیں دعا کتا کہ یا اللہ، مئے ای نیکیاں قبول بکن، رمضان المبارک عبادت مئے قبول بکن۔ مطلب اشیں کہ آہانی سجیں سال گوں رمضان المبارک تعلقہ گوستا۔ 6 ماہ تک دعا کتا، یا اللہ مارا زندگ بکن، 6 ماہ تک دعا کتا، یا اللہ مئے نیکیاں قبول بکن۔ ایشی ءَ گوشاں جذبہ، ایشی ءَ گوشاں شوق، ایشی ءَ گوشاں تڑپ، ایشی ءَ گوشاں شوق، ایشی ءَ گوشاں یعنی اللہ ءِ نیمگا رجوع ءِ اور اللہ تبارک و تعالی جنتانی شوقانی، یعنی جنت ءِ شوق، عملانی زیادہ بیگ ءِ شوق۔ تو ہمیں چیزیں کہ وقتی کہ رمضان المبارک اتکا، صحابہ کرام ہنچو گل بیتگاں، ہنچو خوش بیتگاں، گویا کہ آنی وتی گاریں مردمے کہ آ چہ وتی میتگا، چہ وتی مردماں چہ دیر بہ بیت و گار بہ بیت و اچانگا بیئتیں سر بہ بیت، آئیا بگندا چچو گل باں، چچو خوش باں۔ یعنی یک ماتی ءِ، یک پتی ءِ، او یک چکی ءِ، مردمے ڈنا ایں تو گار بی، سالن سال گندگ نبی، اچانگا کیتیں، ای چچو خوش باں کہ مئے مردم اتکا، مئے پت اتکا، مئے چک اتکا، مئے مردم اتکگاں، چنچو گل باں۔ تو ہمے وڑا وقتی کہ رمضان المبارک کہ اتکا، آہانی خوشی ہمے وڑا بیتا کہ یک مہمانی اتکا آنی واسطہ، آ انتظام کتا، آن اہتمام کتا، خوشی بیتا، سرور دلانی توکا محسوس کتا۔ چو مئے وڑا دوست و عزیزاں نہ بیتگاں کہ رمضان اتکا ما پریشان ایں، تنگ ایں، رمضان اتکا باریں چی بی، چی نہ بی، ورگا بندیں، ما ترگا بندیں، انا۔ خوشی محسوس کتا، پرچا آہاں زانتا کہ اے ماہ بہار نیکی ماہ ایں، نیکیانی بہار ماہ ایں، تو خوشی ماہ ایں، اللہ تبارک و تعالی قرب ماہ ایں، تقوی ماہ ایں اور رحمت و برکتانی ماہ ایں۔ اور وقتی کہ رمضان مبارک رخصت بیتا، وقتی کہ رمضان مبارک شتا، گڑا آ ہنچو پریشان بیتگاں، ہنچو پریشان بیتگاں، گویا کہ یک مردمے چہ وتی دوستگیں مردماں اجازت کاں، یک سفرے ءَ روتیں، یک علاقہ ءَ روتیں، دومی مردم ہمے پریشان، ہمے سوچا بی باریں من دوبارہ آئی ءَ گنداں یا نہ گنداں، باریں ایشی ملاقات بی منی گوما یا نبی، پدا واتر بکاں بیتیں، باریں من ایشی گنداں یا نہ گنداں۔ تو صحابہ کرام وقتی کہ رمضان مبارک کہ گوستاں چو پریشان و غمگین بیتگاں کہ باریں دوبارہ مارا اے مبارکیں ماہ نصیبہ بی یا نبی۔ اے خوشی ماہیں دوست و عزیزاں، اے نیکی ماہیں، ایشی ما اللہ تبارک و تعالی قربہ حاصل بکنیں۔ اور اے ماہ تہا صحیح بخاری و مسلم تہا حدیث موجود ہیں کہ اے روچگدارانی واسطہ اللہ تبارک و تعالی یک آفرے، اللہ تبارک و تعالی یک حصے اور اللہ تبارک و تعالی کتا۔ آ گچین کتگیں چیز چی ہیں؟ صحیح بخاری مسلم توکا حدیث موجود ہیں۔ سعد رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ ان فی الجنة بابا یقال له الریان، جنتا یک دروازگی ہستیں اور آ جنت دروازگ نام ریان، یدخل منه الصائمون، اور اے جنت دروازگا چہ روچگدار داخل با۔ یدخل منه الصائمون یوم القیامة، قیامت روچا روچگدار مردم ہما کہ وتی روچگ داشتگاں، اے دروازگا داخل باں۔ لا یدخل منه احد، بغیر چہ روچگداراں دگہ کس اے دروازگا داخل بیت نہ کن۔ یعنی اے اعزازی اللہ تبارک و تعالی روچگ دارانی واسطہ ایر کتا، اے شرفی و عزتی اللہ تبارک و تعالی ایر کتا کہ جنت دروازگاں چی یک دروازگی آئی اوشن ریان، اور آ روچگ دار مردمانی واسطہ۔ چنچو خوش قسمت ما شما اور چنچو خوش قسمت ہما مات گوار، چنچو خوش قسمت ہما مسلمان برات و عزیز کہ آہانا اے ماہ روچگ داشتا اور روچگا دارگا انت اور گوستگیں ماہانی روچگش داشتا، اشی ہم داراں۔ تو قیامت روچ اللہ تبارک و تعالی ای وڑیں روچگ داراں، روزگ داراں، اللہ تبارک و تعالی ای دروازگا چہ بوازینیت۔ اور ای دروازگا چہ دگہ بغیر چہ روچگ داراں کس داخل بیت نہ کن۔ ای چیچکیں بلاہیں اعزازی کہ اللہ ای شرف یک دروازگی خاص ایر کتا کہ جنتا ای روچگ دارانی واسطہ۔ ای بلاہیں عظیمیں عبادتی، ما ای عظیمیں عبادت یعنی قدرہ مسلمان مرچی نہ زانگا ہیں۔ چنچو بدبخت انسان، اللہ معاف بکن، اللہ پناہ بدن، اللہ ببچارینی، اللہ چہ وتی غضب، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك۔ یا اللہ مارا وتی عذاب گوما، وتی غضب گوما ہلاک مکن۔ مئے گناہانی یا اللہ مچار۔ اے مئے نافرمانی اللہ مچار، اے ماہ رمضان بے قدری اللہ مئیگا مچار۔ بس مارا وتی مہربانی چہ مارا معاف بکن۔ چنچو مسلمان اللہ معاف بکن کہ آ اے روچانی توکا دپچاں معاف بکنے، چو سر عام وراں۔ اور دومی فضیلت ای کہ اللہ تبارک و تعالی جنت دروازگ روچگ دار واسطہ، روچگ دار مردمانی واسطہ ایر کتا۔ دگہ یک فضیلتے، آ فضیلت اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر مردمے کہ روچگ داری، اللہ تبارک و تعالی فرمائیں کہ آئیے روچگ دارگ بدلہ من وتاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای وڑا ارشاد فرمائے، کل عمل ابن آدم له الا الصیام۔ ہر آدم اولاد، ہر انسان، ہر مسلمان، ہر عملی کاں آئی بدلہ ای رسیت، آئی ثواب مقرر ہے۔ مثال نماز تو وانے، ایوکا نماز وانے ترا یک ثوابے رسی، جماعت تو نماز وانے 25 و 27 درجہ تر ثواب گیش بی۔ اور نماز انتظار ء ترا ثواب رسگا ہیں، بلے نماز کہ کٹت پت ثواب بند بیتا۔ بلے روچگ یک ہنچیں عبادتی اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ اللہ تبارک و تعالی فرمائنگا ہیں کہ فإنه لي وأنا أجزي به، آئی بدلہ من وتاں۔ اللہ اکبر۔ یک چیزی اللہ تبارک و تعالی بابرکتیں ذات، مبارکیں ذات، خالق و مالک، رب روزی رسان، آ وت گوشاں ای بدلہ کہ من وتاں، گڑا چی بچتا؟ بلاہیں عظیمیں کارے کہ یعنی اللہ گوشی من ای بدلہ وتاں، منی جند ایں۔ یہ بلاہیں گپے۔ جیسے یک قصہ درمیان کہتے ہیں، عام دنیائی قصہ نے تو کہ مشہور ہیں، گوشی یک بادشاہی بی، حدیث نہیں، قصہ عام۔ گڑا بادشاہ وتی خزانہ دپا پچ کن، روچی گوشی کبلاں پچ کن، وتی خزانچیاں گوشی و خزانہ دپا پچ کنے، ریچ تی شمدا، وتی غلاماں، وتی نوکر چاکراں گوشی درست ہر کا ہرچی زرت کن بزیرے۔ ای خزانہ چی ہرچی زر و سہراں چی، درہم و دیناراں چی ہرچی زرت کنے بزیرے۔ گڑا درستیں غلام مردم ہرچی کہ درباری بنت درست زیرگا لگاں۔ یک غلامے بزگ یک کریا اوشتاتا۔ بادشاہ سلامت گوشی، ہاں، تو نزیرگا یا چو اوشتاتا؟ بادشاہ گوشی، تئی تنخواہ کمکیں، تو کمکیں تنخواہ یا کارے من کرا، بلے مرچی خزانانی دپ پچیں بزیر، ما اجازت داتا ہر کس زیری بزیری، تو پرچہ نزیرگائے؟ گوشی، بادشاہ سلامت، من چے کناں اشاں؟ من کہ تئی غلام آں، بادشاہ جند کہ منیگیں، تو بادشاہ ئے، منی جند ئے، منی واسطہ خزانہ چی، منی مال دولت چی 1000 درجہ تو گیش ئے۔ پوریں زندگی منی ضرورتاں تو پورا کت کنے، منی حاجتاں تو پورا کت کنے، پرچہ کہ تو منی حاکم ئے، منی واجہ ئے، من تئی غلام آں۔ تو گوشی کہ مطلب مقصد شیں کہ اللہ تبارک و تعالی وت گوشی کہ ادا ثواب مقرر نہیں، من شمئے روچگ بدلہ من وتاں۔ بلے چچکیں بلائیں ثوابے دوستو عزیزاں۔ فإنه لي وأنا أجزي به، اور یہ منی واسطہ ہے اور اشی بدلہ من وت دیاں۔ تو لہذا وقتی کہ روچگ بدلہ اللہ تبارک و تعالی وتیں، گڑا مارا شمارا لوٹیت کہ ما شما ای فضیلت ء، ای درجہ ء ضرور بالضرور حاصل بکنیں۔ ای اللہ تبارک و تعالی رضامندی ء اللہ تبارک و تعالی ضرور ما شما بزیریں، اللہ تبارک و تعالی ضرور بگندیں۔ تو اے بلاہیں گپے۔ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ والصیام جنۃ، اور اے روچگ اے یک اسپرے، ہنچو کہ اسپر وہدی زمانگ ءَ جنگانی توکا زہم و اسپر ما شما اشکتا کہ تو زہم و اسپر من سرا مطلب شیں کہ زہم جنگانی توکا استعمال بیتگاں، اسپر ہم استعمال بیتگاں۔ زہم ہمشیں کہ آئی جنے دومی مردماں، اسپر ہمشیں کہ آ زہم داری۔ جنگ توکا یک آسنے و ہما جنگی مردم دارنت تاکہ زہم ہمشی بلگی و ہما مردم ببچی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائنی کہ والصیام جنۃ، روچگ یک اسپرے جہنما چی۔ تو لہذا وقتی کہ شما روچگ بے، شما ہمے بسمجھے کہ جہنم آس دیما شما اے روچگ اوشتاتا۔ و دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، فإذا كان يوم صوم أحدكم فلا يرفث ولا يصخب۔ اگر شما چہ شما چہ یکی رمضان المبارکہ یا عام روچگان توکا روچگ بیت، گڑا گناہ مکنے۔ گناہ چہ وترا ببچارین، پرچہ کہ شما روچگ ات۔ اور بدیں گپاں چی، سلیں گپاں چی وترا ببچارین ات۔ فإن صابه أحد أو قاتله فليقل إني صائم۔ چہ شمئے توکا اگر یکے روچگیں اور اگر دگہ براتے یا دگہ مردمے شمئے گوما مڑت گوں، شمئے گوما ناراضگی اظہار کو، آئیا بگوشے کہ إني صائم، من روچگاں۔ یعنی اگر شما روچگ دارے، شمئے گوما یکے مڑت گوں، شمئے گوما یکے اگر جنگ کو، شمئے گوما بد زبانی کو، بد کلامی کو، گڑا شما چی بکنے؟ آئی گوما ممڑے گوں، آئی جواب مدیے، بس آئی ہمے بگوشے کہ فليقل إني صائم، کہ ما روچگ داراں یا ما روچگاں، ما اللہ عبادت توکایاں۔ تو مڑگ ہم ترا اجازت ہے، اگرچہ تو حق سرا ہے، بلے ممڑ گوں، بد زبانی مکاں، بد کلام، پرچہ تو روچگ یک عظیم عبادت توکا ہے۔ اور ہنچو کہ ما شمارا گوں، روچگ یک ہنچیں عبادتی عظیمی، یک ہنچیں مزنیں عبادتے، یک ہنچیں عظیمیں درجہ والا عبادتے کہ انسان اگر وپت ہم عبادت توکا ہے۔ مثال ہے، اگر تو نماز کنگائے تو ہما عبادتا کنے، ہما نماز ٹیمہ ترا ثواب رسی۔ تو قرآن وانگائے، ہما قرآن وانگ ٹیمہ ترا ثواب رسی۔ قرآن وانگا بند کنے، تی ثواب بند بم۔ بلے روچگی یک ہنچیں عبادتی منی عزیزاں، منی گران و سنگینیں، عزت داریں، پردہ داریں مات گوہاراں۔ روچگ یک ہنچیں عبادتی، تی صحبہ کہ تو روچہ وتی روچگا شروع کنے، تا مغربا تک تا دپ نبوت کا، اے روچگ تئی تو عبادت توکا ہے، ثواب توکا ہے۔ وپتگے شر، نشتگے شر، دگہ کاریائے شر، جب تک اللہ تبارک و تعالی نافرمانی توکا نیائے، تو ثواب توکا لکھگ بے اور روچگے۔ تو چمیشا اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ اللہ تبارک و تعالی گوشگائیں کہ ما روچگ بدلا وتاں۔ اور ہمے وڑا دوست و عزیزاں، بلاہیں بلاہیں فضیلتاں روچگے، ما شما بے حال ہیں، ما شما نیمگا نہ سوچیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ والذی نفسی بیدہ لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ اللہ اکبر۔ خوشی گپیں دوست و عزیزاں، شرف گپیں، درجانی بلندی وقتیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قسم چست کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم قسم وارت، گوشتی، والذی نفسی بیدی، من قسم ہما ذات کہ منی جسم و جان ہمائی دستائیں، یعنی اللہ تبارک و تعالی قسم چست کو، گوشتی، لخلوف فم الصائم، بدبو روچگدار مردمے ہما دپا کہ بدبوئی کیت، مثلاً معدہ مردم خالق بی، او آئی معدہ چی یک بوئی چست بی تو دپا کیت، آ بدبو کاں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ روچگی ٹیما یک مردمے اگر روچگی وجہ چی آئی راہی دپا بدبو در بیتے، اطیب عند اللہ، زیادہ اللہ دوست ہیں۔ اطیب یکیشن طیب، یکیشن اطیب، درستاں چی زیادہ، یعنی خوبصورت تریں، درستاں چی زیادہ خوشبو تریں، عند اللہ، اللہ نزدیکا، من ریح المسک، مسکا چی زیادہ۔ مسک خوشبوانی توکا، درستیں خوشبوانی توکا، آ زمانگا بہترین خوشبو مسک بیتا۔ انگا ہمے زمانگی توکا۔ تو مسکا چہ زیادہ اللہ تبارک و تعالی روچگ دار ءِ دپ ءِ بدبو انگا دوستر بیت۔ چیا؟ چی واسطہ اللہ تبارک و تعالی دوست؟ پرچا عبادتی آئیں، آئی ءَ وتی ورگ، آئی ءَ وتی نوشگ، آئی ءَ وتی شہوت درست بند کتگ۔ کئی خاطرا؟ اللہ ءِ رضا ءِ خاطرا۔ لوگ ءِ توکائیں، فریج ءَ سارتیں آپ ماں، او شریں شریں ورگاں ایراں، اشکنگا ئے، شریں شریں ترتیباں بنائینتگاں، حلاوایاں ایراں، درو بہترین خوبصورتیں مٹھائی وغیرہ، سر شریں فریج ءَ انچیں وشیں وشیں سامان ماں، چیزاں ایراں۔ بلے کیتیں فریج ءَ پچ نہ کن۔ اگہ فریج ءَ کاری بیتی پچ کنتے، ثلاجہ پچ کن، بلے نہ وارتے، پرچا کہ منی رب ءِ حکم نہیں۔ حلالیں روزگی، آپ حلالیں، شیر حلالیں، اشکنگا شریں شریں چیز فریج ءَ مالاں حلالاں ایراں، بلے ای ٹیم اللہ منع کتگ، گوشی من نہ ورانی۔ گڑا ای وڑیں مردم اللہ تبارک و تعالی چون آئی ءِ دپ ءِ بدبو ءَ دوست نہ داری؟ اور ہما آئی ءِ لوگ، ہما جاگہ کہ آئی واسطہ جائز ایں، وتی لوگا، وتی چکانی کرا روگ آئی واسطہ جائز ایں، جائزیں جاگہے، نکاح ءِ توکا ہستاں، بلے اے ٹیم ءَ روچا نہ روتیں اور نزدیکا نہ گوزیتا کہ اللہ تبارک و تعالی حکم نہیں، اللہ منع کتا۔ تو لہذا اللہ ءِ حکم مطابق وتی پاداں داری، کس نہ گندی۔ حتیٰ کہ مئے شمئے ملکانی توکا انگو جنگل و بیاباناں مردم رواں، روچگاں بزگ رواں، کورانی توکا، گورمانی توکا جان شوداں۔ کس نہ گندی، بکے بوا، آپ گٹے بوا، کس نہ زان چی ورگاں، چی وارتی، چی نہ وارتی۔ بلے نوا وتی جسمکا تر کن، وتی گدکاں تر کن، وتی چادرکا تر کن، وترا میسینی، دیما شودی، آپ بڈوا، بلے آپ نوا چیا؟ اللہ تبارک و تعالی حکم نہیں۔ اللہ منع کتا حلالیں چیزی، بلے منع کتگی نہ روا نیمگا۔ تو لہذا اے ہم اللہ تبارک و تعالی انسان خوش بیگ لوٹی کہ اللہ تبارک انسان تو ما شما چی ایں؟ ما شما کمزور ایں، ما شما یعنی کمکیں، یعنی انسان عاجز ایں، سل ایں انسان، کمزور ایں، بلے اللہ تبارک و تعالی پاکیں ذاتی، اللہ تبارک و تعالی ہر وقت گوشی وتی دپاں صاف کنے، نماز کائے، عبادت کائے، اللہ تعالی خوبصورتیں، اللہ خوبصورتی پسند کن، اللہ صفائی ستھرائی پسند کن، صفائی نصف ایمانی۔ بلے اے ٹیم ءَ کہ روچگ دار ءِ دپ ءِ بدبو پیداگیں، اللہ گوشی منا سک دوست بی، او منا مسکا چہ زیادہ دوستیں۔ چیا؟ ہمے واسطہ کہ اے عبادت کنگا ئے، منی واسطہ کنگا ئے۔ تی اے موقع مردم اے وڑیں ثواباں، اے وڑیں خوشیاں مردم یلہ مداں۔ دگہ حدیث توکا کہتے ہیں، چچو ما حدیث انچیں ہستاں کہ یعنی انسان اے حدیثاں گوش بداری، انسان تسلی بی اور انسان شوق بی عبادت نیمگا، روچگ نیمگا خاص کر۔ اللہ اکبر۔ دوست و عزیزاں، شمئے ٹائم زیادہ زیرگایاں، حدیث بیان کناں تاکہ اے شپانی توکا، اے روچانی توکا مارا ہما حلاوہ ایمان، ایمان مٹھاس مئے شمئے دلانی توکا جاگہ بکن، ایمان شیرکنی مئے شمئے دلانی توکا جاگہ بکن، ایمان ہما کشار کہ سبز و شاداب بی ہما برودیت۔ دگہ حدیث توکا کہتے ہیں، اے حدیثاں واللہ مردم بیان کنگے، پورا مرچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیما بیان کنگے میگا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ للصائم فرحتان، روچگ دار واسطہ دو خوشیاں۔ روچگ دار اللہ تبارک و تعالی چہ وتی مہربانی اچ دو خوشی داتا۔ آ مردم کہ روچگ بی، اللہ دو خوشی آئی نصیب کن۔ اذا افطر فرح بفطره، وقتی کہ دبوج کن، دبوج ٹیما درست نشتگاں، چوک، اولاد، مردم، برات، گوہار، مات، پت، درو پرزونک پچیں، سپرہ پچیں، چی گوشنتے، دسترخوان پچیں اور شر شریں ورگ دیمایاں اور چنچو یعنی ہما آخری لمحایاں کہ مطلب بانگ نزدیک بی، و بقول مئے مردمانی کہ ملانی بانگ بداں، چنچو خوشی بی آئی کہ نی بس وقت افطار قریب ہے۔ اور پدا ملا گوشی اللہ اکبر، اللہ اکبر، بانگ مغرب شروع بی، اے مردم بسم اللہ کا، اللہ نام شروع کا، آئی چنچو خوشی رسی، چنچو شدیگا، چنچو تنیگا، آہی اللہ رزق روزیگا دیما بسم اللہ کا ورگا، اے دل توکا خوشی کہ ما سجیں روچا شکریں اللہ فرمانبرداری کو، بس نی اللہ فرمانبرداری مطابق ہم ورگا۔ اللہ حکم مطابق وترا داشت، اللہ حکم مطابق ورگا، یعنی سک بس گل بیت۔ اے یک خوشی روچگ دارے۔ اور دومی خوشی، اللہ اکبر، دوست و عزیزاں، دومی خوشی گوش دارے۔ وَإِذَا لَقِيَ رَبَّهُ فَرِحَ بِصَوْمِهِ، وقتی کہ اللہ دیما ملاقات کن، اللہ ملاقات کن قیامت روچا، آ وتی روچگے واسطہ ہوں سک باز گل و شادان بی کہ ما اللہ تئی واسطہ ہوں روچگ داشتا۔ تو گوشتا کہ یعنی ما روچگ دارے بدلا منا اور مرچی ایشاں ما ہوں اتکگا، ما وتی وعدہ پورا کتا۔ اللہ تبارک و تعالی نہ گوشی، اوفوا بعہدکم، شما منی وعدہ پورا بکنے، من شمئے وعدہ پورا کناں۔ اللہ وعدہ ہمیشہ کہ روچگ بدار، تو روچگ داشت۔ مرچی اللہ تبارک و تعالی دیما تو اوشتاتگے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، وإذا لقي ربه فرح۔ وقتی کہ وتی ربا ملاقات کاں، قیامت روچ کی بیت، آ روچا رب دیدار کاں، اللہ تبارک و تعالی آئی حساب کتاب اگر زیریت، تو آ خوش بی کہ ما پلان روچا روچگ بیتگاں۔ وإذا لقي ربه فرح بصومه، وتی روچگ وجہ چی آ گل بیت۔ پرچا؟ بترك طعامه وشرابه وشهوته، يترك طعامه وشرابه وشهوته لأجلي۔ اللہ اکبر۔ اللہ فرمائنی قیامت روچ بندہ کہ وتی رب ملاقات کاں خوش بی، اللہ تعالی یہ خوش کاں اور اللہ تبارک و تعالی ہم گوشیت، اللہ تبارک و تعالی یہ اعزاز داں، اللہ تبارک و تعالی یہ ایوارڈ داں، اللہ تبارک و تعالی یہ تمغہ داں، اللہ تبارک و تعالی یہ یعنی آئیے حوصلہ افزائی کاں۔ چطو چی وڑا؟ اللہ تبارک و تعالی ای وڑا گوشی، يترك طعامه وشرابه وشهوته لأجلي، آئی وتی وراگ، آئی وتی نوشگ، آئی وتی خواہشات درو یلہ داتگا منی واسطہ، وأنا أجزي، اور مرچی ما آئی بدلہ دیاں۔ اللہ اکبر۔ اے چچکیں بلاہیں گپے دوستو عزیزاں کہ جنت یک دروازگے باب الریان است، روچگدار روتیں۔ اور اللہ تبارک و تعالی وت گوشی ما یہ روچگ بدلہ من وتاں۔ دومی اللہ تبارک و تعالی انسان دپ بدبو روچگدار اللہ دوست بی اور دو خوشی آئی نصیب بی، یکی دپ بوجٹیں بی اور دومی آخرت ہے۔ اور چدو مستریں فضیلت دگہ حدیث توکا صحیح بخاری مسلم توکا مستریں فضیلتی، مستریں ثوابی، مستریں درجہ کہ ما اگر غور بکنیں، آ بلاہیں درجہ، بلاہیں فضیلتی، آ نیمگا ما کمو توجہ بکنیں، آ بلاہیں فضیلتی، بلاہیں ثوابی، بلاہیں درجہ ما اگر آئیے بچاریں، تو آ کجامیں؟ اللہ اکبر۔ آ ای وڑائیں اور آ اشیں کہ اللہ تبارک و تعالی صحیح بخاری مسلم توکا حدیث کہتے ہیں کہ اذا جاء رمضان، وقتی کہ رمضان المبارک ماہ کیت، یعنی ہمشی اتکا، وقتی کہ اذا جاء رمضان، رمضان المبارک ماہ کہ کیت، فتحت ابواب الجنہ، جنت دروازگ پچ کنگ بنت۔ جنت دروازگ پچ بنت، پرچا کہ دروازگ پچ بی، لوگی بی یا جاگہی بی، ہمی واسطہ کہ ڈن مردم توکا بیتیں۔ تو اللہ تبارک و تعالی رمضان المبارک ماہ جنت دروازگاں پچ کنت۔ پرچا کہ نیکی بہاریں، آفر نیکی ہے، نیکی بہارانی ماہ ہیں۔ اے صحابہ کرام ایشی نیکی بہار سمجھتگے کہ بہارانی نیکی ہمچ تو خوبصورت بی، نیکی زیادہ بی، اللہ تبارک و تعالی بڑا چڑھا کے آئی عملاں دا۔ جنت دروازہ پچ کنگ بی۔ وغلقت ابواب النار، جہنم دوزہ دروازگ، آس دروازگ بند کنگ بنت۔ اللہ اکبر۔ دروازگ چی واسطہ بند کنگ بیت؟ تاکہ کس مسلمان ادا میتیں، تاکہ مسلمان اے ماہ عبادت بکن، وتی جنت آباد بکن، جنت نیم، دوزہ نیمگا میے۔ اور چدو مستریں اعزازی اللہ تبارک و تعالی بنی آدم روچگ دار داں۔ ماہ رمضان مبارکہ گونے وصفدت الشیاطین، بلہ بلاہیں شیطان بند کنگ باں، ومردت الجن، اور بلہ بلاہیں سرکشیں جن اللہ تبارک و تعالی ہم بند کن۔ شیطان قید کنگ باں، جنت دروازہ پچ کنگ بی اور دوزہ دروازہ بند باں۔ اور پدا چدو مستریں اعزازی اللہ تبارک و تعالی داں، فرمائنی فرشتہ آواز داں، یا اللہ تبارک و تعالی وت آواز داں، یا فرشتہ آواز داں، ونادی مناد، اور اعلان کنوک، جار جنوک اعلان کن، یا باغی الخیر اقبل، اے نیکیانی کنوک، یا باغی الخیر، اے نیکیانی متلاشی، اے نیکیانی لوٹوک، اقبل، دیما بیا، قدم جنا کن، مسابقہ بکن اور بیا مرچی نیکی بکن، قرآن بوان، دعا بکن، تلاوت بکن، صدقہ خیرات بکن، ہرچی کت کنے بکن کہ مرچی جنت دروازہ پچ انت و مرچی جہنم دروازگ بند انت اور مرچی بلہ بلہیں شیطان کہ انسانا گمراہ کناں، انسانا نیکی کنگا نیلاں، بلہ بلہیں جن کہ مردما وہم و وسوسہ دور دیاں مردم دلن توکا مرچی بنداں۔ بیا، ونادی مناد یا باغی الخیر اقبل، اے نیکیانی متلاشی، اے نیکیانی کنوک، موپس، پادا توار کن، اللہ تبارک و تعالی عبادت بکن، عبادت بکن، جنت نیمگا بیا۔ و یا باغی الشر اقصر، اے گناہانی متلاشی کنوک، اے گناہانی لوٹوک، مرچی وترا بدار، پرچہ کہ مرچی اے یک ہنچیں عظیمیں روچی، ہنچیں عظیمیں ماہی توکا اللہ تبارک و تعالی اوشتارینتا ترا کہ جنت کہ ہر مومن ءِ ٹکانے اور بایدیں بہ بیت، آ پچیں، اور جہنم ہر سرکش ءِ اور ہر نافرمانی ءِ جاگہیں، کافر و نافرمان و گناہگارانی جاگہیں، آ مرچی بندیں۔ اور شیطان کہ انسان ءَ نیکی نیمگا نیلاں، اور آدم علیہ الصلوۃ والسلام گوما دشمنی کو، آئی اولاد گوما دشمنی ہم کاں، اور تا قیامت انسان دشمنی، آ مرچی بلاہیں بلاہیں درو بنداں۔ گڑا ترا نیکی کنگ ءِ موقع ایں، نیکی بکن۔ اے نیکیانی متلاشی مرچی بیا، مرچی آفریں اللہ تبارک و تعالی ترا داتا۔ اور چہ گناہ چہ وترا بہ بچارین۔ اور دیم ترا اللہ اکبر، موشا حدیث مردم بوانی چی چی سرور اور چی چی خوشی اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر حدیث انت کہ من رسی اللہ نیمگا چی جنت مان ایتا، جہنم مان ایتا، حالات مان ایتگاں، بلے چونے چونے اللہ تبارک و تعالی مارا پیغمبر زبانا چی ای وڑیں آفراں اور ای وڑیں ترتیباں گوشگائیں۔ وللہ عتقاء من النار کل لیلۃ۔ اے پیغمبر حدیثاں دوستو عزیزاں، اے عام گپ نہ، عام قصہ نہ۔ وللہ عتقاء من النار۔ اے اللہ تبارک و تعالی اے ماہ توکا، اے ماہ ہر شپا لہتی بندہ اللہ تبارک و تعالی جہنما چی آزاد کنت و جنتا با۔ اللہ اکبر۔ اللہ تبارک و تعالی مارا شمارا نجات بدن چہ جہنم۔ جنت الفردوس مارا اللہ تبارک و تعالی نصیب بکن۔ جنت واسطہ تیاری کنگ اللہ تبارک و تعالی مارا توفیق بدن۔ ادا بچاریں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام، صحیح بخاری مسلم حدیثیں، اذا جاء رمضان، رمضان کیت ایں، اب جنت دروازہ پچ کنگ باں، جہنم دروازہ بند کنگ باں، شیطان بلائیں بلائیں قید باں، بلائیں بلائیں جن بند کنگ باں اور توار کنگ بی، فرشتہ توار کن، اے نیکیانی کنوک، بیا مرچی نیکی، بیا نیکی ابزیر، بیا نیکی ابزیر، فرشتہ توار کن، ما صحیح نہیں۔ اور اے گناہانی توکا کپوک، اے گناہانی توکا پسینوک مردم، تو وترا پسارینتا، گناہانی توکا، گناہانی آس روک کتا، وتی آخرتا آس روکیں گناہانی وجہ چی تئی۔ اور بیا، وللہ عتقاء من النار، اور ہرچی کہ اللہ تبارک و تعالی پیسرا وفات کتگاں، لہتے بازیں مردم اللہ تبارک و تعالی اے شپ، اے رمضان ہر شپا لہتے مردم درکن جنتا با۔ اے چچکیں بلاہیں، یعنی خوشی گپیں۔ معذرت لوٹاں چہ شمارا، شمئے ٹیماں باز بو، بلے دل گوشی یک حدیثے چہ دومی حدیث بیان کن، یک حدیثے چہ دومی حدیث وشتریں، تاکہ اے ماہ رمضان فضیلت ما شما سر ببیں۔ یک دو حدیث انگا ہستیں، شما بیان کناں۔ مسند احمد توکا ہستیں۔ اللہ اکبر۔ ای گوشدارگے گپیں دوستاں۔ مسند احمد یک حدیث کتابیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ الصیام والقرآن یشفعان یوم القیامہ۔ قرآن اور روچگ قیامت روچا سفارش کن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مرچی ما روچگا انچو اہمیت نہ دیے نا، صحابہ چمشہ گل بیتگیں اشی واسطہ۔ آہن کرا اہمیت بیتا۔ روچگ اور قرآن، اے دوئیں قیامت روچا اللہ تبارک و تعالی نزدیکا سفارش کنن قیامت روچا۔ الصیام والقیام والقرآن یشفعان یوم القیامہ، قیامت روچا سفارش کنن، اللہ اشان زبان داں، اللہ نزدیکا سفارش کنن۔ ہر مردمے کہ روچگ احترام کتا، روچگ داشتا، تو روچگ پابندی کتا، روچگ توکا وترا گناہ چہ دیر داشتا، وترا فضولیتاں چہ دیر داشتا، قیامت روچ اللہ تبارک و تعالی روچگ آئی سفارشہ قبول کا، ہما مردماں کہ روچگ داشتا، آئی حق قبول بی۔ اور قرآن، روچگ چی گوشی؟ اللہ آئی زبانی گپ مارا گوشتگاں گوں پیسرا۔ روچگ گوشی، یا ربی، اے منی پاکیں پروردگار، منعته الطعام والشراب بالنهار، یا اللہ، من روچا اے ورگا چے اور اے نوشگا چے، اے شہوتا چے منع کتا، یعنی روچگی بیتا، روچگی اتکا منی وجہ چے آئی وترا گناہ چے روچا داشتا۔ آپ، سارتیں آپ نہ وارتا، وشیں ورگے نہ وارتا، اور وتی جائزیں لوگی کرا ہم نہ شتا۔ اور پرچا کہ روچگ بتا، منی روچگی وجہ چہ نشتا، تو حکم داتا۔ اور قرآن چی گوشی؟ ویقول القرآن، اللہ اکبر۔ دوستاں، قرآن وتی سینہ بدارے، قرآن بزیرے، قرآن تعلیمات، قرآن عمل، قرآن سیرت، قرآن قانون، قرآن وانگا، ہچ وڑا قرآن چہ وترا محروم مکنے۔ قرآن تعلیمات، خاص کر قرآن ہما بیان، قرآن احکام، قرآن زند، ہما کہ زند مارا قرآن ذریعہ رستا۔ ویقول القرآن، اور قرآن گوشی، منعته النوم باللیل، یا اللہ، من شپانی پاساں آ وابا نیشتا۔ یعنی شپا مردم واب بتگاں، یا پاد اتکا تراویح ونتا، یا پاد اتکا قیام اللیل کتا، تا صحبہ تک۔ و قرآن مردم واب بتگاں، پاد اتکا من ونتگی تلاوت کا، فشفعنا فیہ، میں سفارش ایشی بارا قبول بکا۔ قرآن، قرآن ماہ ایں، ایشی گوشن شہر القرآن، قرآن ماہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زندگی بچاریں، وقتی کہ رمضان کہ اتکا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم قرآن دورہ کتا، قرآن ونتگی، و سے روچہ تک مسیت تلاوت، تراویح ونتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابین گوما۔ پد چداں چہ وقتی ختم کتگی، پد جبریل علیہ الصلوۃ والسلام حدیث تو کہتے ہیں کہ جبریل علیہ الصلوۃ والسلام گوما اللہ تبارک و تعالی جبریل راہ داتا تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم جبریل گوما، یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن دورائینتا۔ تا صحبہ تک، ہمیچو تک بتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم افطاری تک کت کتا، سحری بزاں کت کتا۔ ای قرآن ماہ ہیں، ای روچگ ماہ ہیں، قرآن ماہ ہیں، ای چیزاں چہ وتارا محروم مکنیں ما شما۔ ای یک ماہے، خاص کر ای مئے برات، مئے عزیز خلیجی ملکن توکا ہستاں۔ ادا اللہ تبارک و تعالی آسانی کتا، سہولت داتا، روچ وشاں اور زندگی اسباب مہیا مردماں۔ تو ای وڑیں موقعاں وتی وقت ضائع مکنے۔ خاص مئے ملک مردماں چو بزگاں، غریباں، شدیگاں، تنیگاں، بلے پدا ہم وتی روچگاں دارگایاں۔ اور آ مردمانی واسطہ کہ اللہ رب العزت آسانی کتا، آ وتی اے مبارکیں ماہ وتی پہ فضول مگوازیناں۔ ما گندگائیں خلیجی ملکانی توکا گیشتر مئے برات، مئے عزیز، مئے عزیز و اقارب کہ روچا سجینا واباں اور شپا سجینا نشتگاں فضولیاتانی توکا وتر گوازینگا۔ انا، روچا آگاہ ہے، روچا آگاہ وپسے ٹھیک ہے۔ ترا اللہ تبارک و تعالی آسانی کتا، کار نی، چیز نی، تو آرام کنے و شر نمازاں پاد کنے، نماز وانے، بلے بوان پادا تلاوت بکن، قرآن بوان۔ بلے شپاں وتی فضولیتانی توکا مگوازینے۔ ای قرآن ماہیں، شپاں قرآن پادے، قرآن بوانے، تلاوت کنے، شریں مجلسانی توکا شامل بے اور شریں قرآن تلاوتا گوش دارے، تلاوت بکنے، شریں گپ سکے، سکارینے دگرا۔ یعنی یک بلاہیں فائدہ۔ ای رمضان مبارکہ وتی انچو پہ فضول، پہ واب مگوازینیت۔ اللہ اکبر۔ ای ہما فضیلت تا، ہما ثواب تا کہ اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر وتی مبارکیں زبان مارا گوشتہ ہوں تاکہ امت ای ماہ قدرہ بکن۔ گڑا انتہائی خطرناکیں گپے، انتہائی خطرناکیں اور خطرناکی گپیں۔ حدیث دیما پیداگیں، معجم طبرانی توکا حدیث موجود ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ معراج کنگ بی، اللہ تبارک و تعالی آسمانا برت اور نماز واسطہ، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی کہ رأیت رجلا من امتی، یا اللہ تبارک و تعالی انچو واب توکا پیغمبر پیش دارائینت، یا آسمان دنیا، آسمان اللہ تبارک و تعالی برت۔ بہرحال حدیث صحیح ہے کہ رأیت رجلا من امتی، منی امتی یک مردمے من گندگ بی، یلہث عطشا، کہ آئی للک درتکگا ہنچو ہسگایت، ہنچو کہ گندگ تنگیں اور شدگیں کچکی گرم جلا بہسیت، من چارت یک منی امت یک شخصے ہمے وڑا ہسگائیں، منی امت یک شخصے آ ہسگائیں، بزگ بیگائیں۔ من جست کت، اے کجام بدبختیں انسانے؟ کلما ورد حوضا، ہر وقتی کہ آپ حوضی کرا، گورمے کرا، حوضی کرا کہ کیتیں، آ منع کنگ بیت۔ و من جست کت، اے کجام بدبختیں انسانے منی امتے کہ اے آئیگائیں آپ کرا اور پدا اے منع بیگائیں اور پدا ایشی آپ نہ رسگائیں، بزگ بیگائیں، تو اے کجام بدبختیں انسانے؟ گڑا منا گوشگ بیت کہ اے ہما مردمیں کہ فجاءہ صیام رمضان فسقاہ، اے ہما بدبختیں انسانے کہ رمضان المبارک ماہ اتکائی کرا اور پدا ایشیا اے مبارکیں ماہ روچگ نداشت اور وارتگی۔ اے چچکیں بلائیں خطرناکیں گپے۔ ہسگائیں، آپ کرا کیتیں اور آ منع کنگ بیگائیں اور آئی آپ دیگا نہیں، آئی واپس رد کنگ بیگائیں۔ اور من جست کت کہ کجام بدبختیں انسانے کہ تنیگیں آپی گورمے حوضی کرا پیداگیں، بلے آ پدا واپس بیگائیں۔ گڑا منا گوشگ بیت کہ ہما مردمے کہ آئی کرا رمضان اتکا اور آئی پدا رمضان قدر نہ کتا۔ آخری دوست عزیز حدیثیں اور آخری حدیثا گوش بداریں کہ چنچکیں بلاہیں خطرناکیں گپے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام فرمائنا کہ یک روچے مسیتا اتک، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسیتا کہ اتک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت آمین۔ مسیتا بزاں اتک و مسیتا اولی سیڑھی سرا وتی پاد ایر کت، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو آمین۔ دومی پاد، یعنی دومی رندا پاد ایر کت، دومی سیڑھی سرا گوشتی آمین۔ سیمی رندا وقتی کہ پاد ایر کت، سیمی سیڑھی سرا گوشتی آمین۔ صحابہ کرام فرمائنا کہ ما حیران بیتیں کہ اے چونیں مردمے، اے چونیں دعائے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر رندا وتی پاد مبارکا سیڑھی سرا، منبر اولی سیڑھیا کہ ایر کن گوشی آمین، دومی سیڑھی سرا پادا ایر کن گوشی آمین، سیمی سیڑھی سرا ایر کن گوشی آمین۔ ما جست کت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، مئے مات پت تئی سرا قربان بباں، مرچیگیں تئی ای حالت عام حالتا چہ تئی مختلف ایں۔ تئی ای عادت عام عادتا و تئی ای دعا کنگ عام دعایا چہ مختلف ایں۔ پیسرا اگر چشیں گپے بیتا تو دعا کتا، ما تئی دعا اش کتا، ما گوشتا آمین۔ بلے مرچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ما دعا ہم نہ اشکنگا تئی زبانا چہ، و دگری دعا ہم نہ کنگا ایں۔ بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اے ماجرا چی ایں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، مئے مات پت تئی سرا قربان بہ، مارا بگوش گوں کہ یعنی اے چونیں دعائے؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اللہ مارا شمارا پناہ بداں بے روچگیا چہ۔ اللہ تبارک و تعالی رمضان بے حرمتیا چہ مارا شمارا پناہ بداں۔ گڑا گوشدارگ ءِ گپیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی کرا، ہو، منی ای عادت مرچی مختلف ایں۔ منی کرا ہنی جبرائیل علیہ الصلوۃ والسلام آتک۔ ہنی منی کرا جبرائیل اتکا اور آ دعا کنگا گوشی، اللہ تبارک و تعالی منا راہ داتا۔ جبرائیل گوشیں کہ اللہ منا راہ داتا، تو برو منی محمد صلی اللہ علیہ وسلم کرا ای دعایا بکا اور منی محمد آمین کا۔ یعنی منی محمد بگو آمین بگوش اور تو دعا بکا۔ آ دعا چی؟ اولی سیڑھی سرا کہ من پاد ایر کو، جبرائیل علیہ الصلوۃ والسلام بد دعا کو، گوشتی، تباہ و برباد بہ بات ہما مردم کہ اے محمد تئی نام آئی کرا گرگ بی اور درود موانی، یعنی صلی اللہ علیہ وسلم مگوشی۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم نام ہر کس کرا کہ گرگ بیت، مردم نماز نبی تو عام حالتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناما ہر کس اشکنت، گڑا درود بوانی، درود یعنی صلی اللہ علیہ وسلم بوشی۔ اگر ہر یک مردمے اے محمد صلی اللہ علیہ وسلم تی نام اشکو مبارکینا اور تی سر درود رحمداں، یعنی تی سر درود موانی تی نام گوما، تباہ و برباد بی، من گو آمین۔ تو دیمترا دومی پاد کہ، چوشنت دومی سیڑھی سرا کہ من وتی پاد ایر کو، جبرائیل علیہ الصلوۃ والسلام پدا دگہ بد دعائی کو۔ گوشتی، تباہ و برباد بہ بی ہما شخص کہ آئی ءِ مات و پت دوئیں یکے چرہاں چہ یکے پیراں اور آئی خدمتا مکن۔ نوجواناں، مات و پت ءِ موضوع الگ ایں، بلے پدا ہم اے حدیث توکا اے گپ آیگا انت، اے خطرناکیں گپے کہ مات و پتاں وتی ناراض مکنے، مات و پتاں خوش بکنے، مات و پتاں وتی جنتا تلاش بکنے، مات و پتانی ذریعہ اللہ رضامندیا تلاش بکنے۔ رضا اللہ فی رضا الوالدین، اللہ رضامندی مات پتانی رضامندی توکا ایں۔ اللہ خوشی مات پتانی خوشی توکا ایں۔ مات پتاں خوش بکنے۔ مات پت تمام زندہ کسی گما ہمراہ نہ باں، بلے ہر کسی کہ ہست و سلامتاں، آہانی دعایاں بزیرے، آہانی ساہگا وترا محروم مکنے کہ آہانی ساہگ وشیں ساہگے۔ جست بکنے ہما یتیماں، ہما چورایاں کہ آہانی پت دنیا شتگاں، بے سہارایاں، بزگاں، در پہ دراں و خاک پہ سراں، تکلیفانی توکایاں، برے ای ناکو کرا، برے آ مردم کرا، برے آئی کرا، آہانی شگان، آہانی گپ درستاں۔ بلے مات پت ہنچیں ساہگے کہ آ گوں کسا سیادی نہ کن۔ آ ہنچیں سارتیں ساہگے کہ اے وڑیں سارتیں ساہگ نہ ہچ وڑیں دولت و کشورانی توکا مردم رسیت اور نہ ہچ وڑیں نعمتانی توکا مردم رسیت۔ لہذا نوجواناں، اے عزیزاں، اے منی براتاں، اے منی گہاراں، اے منی جند جگراں کہ اللہ تبارک و تعالی خاطرا وتی مات پتاں راضی بکنیت۔ و جست بکنے ہما مردماں کہ آہانی دعاگوئیں مردم شتگاں۔ ما یک وتی یک گپے جناں، یعنی منی وقتی کہ منی مات زندگ بیتا، اللہ جنتا بکا۔ ہرچ مردمے مات کہ دنیا شتگاں، درست اللہ تبارک و تعالی جنت الفردوس نصیب بکا۔ منی مات وقتی کہ زندگ بیتا، ما وتی زندگی توکا وڑ وڑیں مصائب، وڑ وڑیں مصیبتانی توکا بیتگاں و درتکگاں جلدی۔ اور ہنچیں بر بیتا کہ ما مصائب و مصیبت نہ دیستا ہم۔ بلے وقتی کہ ما وتی مات چہ وتا جدا کت، یعنی منی مات دنیا اللہ تبارک و تعالی وفات کو بو، چہ من راضی آ، بلے آ حالت و آ دعا و آ فریاد منی پہ وتا نہ گندا و چہ اچ بعد بازیں مصائب و مصیبت منی سرا اتکاں، من زانتا ہم ہما ٹیما کہ اے منی مات بیتا اور آئی ء منی مات ء دعایانی سہارا من اوشتاتگاں۔ تو لہذا مات پتاں راضی بکنے۔ دوستاں، مضمون چہ رمضان ء مات پتاں شت، ہمے بددعائے توکا ات کہ مات پت آئی ء زندگاں، چاں چہ دوئاں یکی زندگیں یا دوئیں زندگاں، بلے پدا ہم آہانی خدمتا نہ کنت و وتی آخرت ءَ شر نہ کنت و آنی خدمت ءَ نہ کنت، تباہ و برباد بہ بی۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، جبرائیل ہمے دعا کو و منا گوشتی تو بگو آمین، ما آمین کو۔ سیمی بددعا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی کہ وقتی کہ ما سیمی سیڑھی سرا وتی پاد ایر کو، جبرائیل ءَ گو تباہ و برباد بہ بی ہما شخص، محمد، تباہ و برباد بہ بی ہما شخص کہ آ رمضان المبارک ماہ کیتیں اور آ رمضان المبارک روچگ ءَ نداریت یا وتی گناہاں نبخشائینیت و رمضان روتیں و پدا وتی گناہاں نبخشائینیت، تباہ و برباد بہ بی، من گو آمین۔ ادا بچاریں دوست و عزیزاں، چچکیں دل پورا مردمے لرزیت، دل پورا مردمے ترکیت کہ دعائے حکم دیوک کئیں؟ اللہ تبارک و تعالی۔ دعائے کنوک کئیں؟ جبرائیل علیہ الصلوۃ والسلام۔ اور بددعائے کنوک کئیں؟ جبرائیل علیہ الصلوۃ والسلام۔ اور آمین کنوک کئیں؟ واجہ محمد صلی اللہ علیہ وسلم۔ یعنی درستیں دعاں چہ شرتریں دعا کنوک جبرائیل اور آمین کنوک واجہ محمد، حکم اللہ ئیگیں۔ تو ای وڑیں بدبخت انسان وڑ کجا بچیت؟ تو دوست و عزیزاں، نی خیال بکنیں کہ حدیث توکا وجہ الدلالہ ہمے بی کہ نی رمضان المبارک کیتیں اور پدا ہم وتی گناہانی بخشا نہ لوٹیت، مطلب نہ لوٹیت کہ نی رمضان روچگ نہ بی، رمضان روچگ بہ بی، قیام بکاں، تلاوت بکاں، اے گناہ اللہ تبارک و تعالی وت معاف کاں۔ بلے رمضان ہنچو معاف کنے، چو گوک و پسا مردم ہستاں، حیوانان وڑایاں۔ اے وڑیں انسان، اللہ تبارک و تعالی چشاں شمارا شمارا پناہ بداں۔ اے حیواناں کہ رمضان المبارک کیتیں اور آ عبادت نہ کناں، معاف کنے۔ کالانعام بل ہم اضل، اے حیواناں، حیواناں چہ انگا بدتراں۔ پرچہ اللہ تبارک و تعالی چی گوشی؟ لهم قلوب لا يفقهون بها۔ ایشاناں دل ہستیں، بلے دلانی بارہ نہ سمجھاں، دلاں نہ سوچاں، دماغاں کار نہ بنداں۔ لهم قلوب لا يفقهون بها۔ ایشاناں دل ہا، لیکن دلاں چہ نہ سوچاں۔ ولهم اعین لا يبصرون بها۔ چم اش ہا، بل چماں چہ نہ گنداں حقا، حق حدیث و قرآن نہ چاراں۔ ولهم آذان لا يسمعون بها۔ اور آہانا گوش است، اشکناں، بلے آ حقا نہ اشکناں۔ اولئک کالانعام۔ اللہ تبارک و تعالی فرمانی، ای وڑیں انسان کہ اللہ ءِ پیغام کیتیں، اللہ ءِ پیغام نہ سوچی، اللہ ءِ پیغام نہ چاری، اللہ ءِ پیغام گوش نہ داری، ای کالانعام، حیوانی، بل ہم اضل، بلکہ حیوان چہ انگا گنترے۔ تو اللہ تبارک و تعالی مارا اشرف المخلوقات بنائینتا۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، بہترین ڈول و پیمی مارا ڈولدار کتا۔ از تجی مخلوقاں چہ اللہ مارا شمارا خوبصورت تر کتا، شرتر کتا۔ بلے وقتی کہ ما اللہ ءِ فرمان بردار بیں، اللہ ءِ فرمان برداریا بیں، اللہ ءِ حکمانی مطابق اے رمضان المبارک روچگا داریں، اللہ ءِ حکم مطابق ایں، گڑا بزاں ما شریں۔ وقتی کہ ما رمضان المبارک روچگ نہ داشت، اے ماہی بے احترامی کو، سر عام وا یا چیرکائی وا یا کجام حالتا ما روچگ نہ داشت، تندرستیں، سلامتیں نہ کو، گڑا بزاں اللہ گوشی، ما انسان ترا خوبصورت کتا، خوبصورتی اندازی ما پیدا کتا، بلے پدا ہم اگر تو حیوانی زندگی گوازینت، گڑا ثم رددناہ اسفل سافلین، گڑا ما جہنما چہ، جہنم چیر چیر طبقاں ترا کت کنیں، ترا پدا ہمودا ترا واپس کنیں۔ بلے ما ترا خوبصورتیں ڈول و پیم اڑ کتا، بلے اگر تو وتی پیم ڈول ءِ قدر نہ زانت، عمل نہ کو، نیکی عمل نہ کو، منی حکمانی مطابق نہ کو، گڑا مرچی جہنم توکا ئے۔ تو دوست و عزیزاں، ہرچی کہ رمضان المبارک ءِ بارہ حدیث تاں، قرآن ءِ آیت تاں دو، اور لہتی حدیث تاں، اور یہ فضیلت تاں، ایشاں ما یاد بکنیں، ایشاں ما بچاریں، ایشاں غور بکنیں، تو باقی روچاں وتی انشاءاللہ پہ خوشی، پہ نیکی بگوازینیں و ما ای فضیلتاں چہ وترا محروم مکنیں۔ اور آ مردم کہ ای روچانی توکا اللہ ءِ نافرمانیا کناں اور اللہ ءِ نافرمانی توکا روگایاں اور اشاں روچگ نہ داشتا، ای وڑیں وعیداں، ای وڑیں سزایاں کہ وقتی کہ قرآن گوشگا، پیغمبر علیہ الصلوۃ والسلام گوشگا ایں کہ بزگ بی قیامت روچا، تکلیف بی، پیغمبر بد دعا کنگا ایں واسطہ، گڑا آ خطرناکیں راہی روگا بزاں۔ تو اللہ تبارک و تعالی چہ دعائیں دوست و عزیزاں، اللہ تبارک و تعالی مئے شمئے نیکیاں قبول بکاں۔ اللہ تبارک خاص کر رمضان الماہ مبارکیں، اشیا گوں قرآن بگوازینے، اشیا گوں صدقہ و خیراتاں بگوازینے، اشیا گوں تلاوتا بگوازینے، اور اشیا یعنی ہرچ وڑا نیکی کت کنے، ای نیکیاں توکا یعنی ای بہار ماہیں۔ اشی اللہ تبارک و تعالی انسان عملاں درجاتاں بلند کا، انسان ثواب باز یعنی انسان ڈبل با۔ تو لہذا اے ماہ توکا ہچ وڑا کمی محسوس مکنے، ہچ وڑا کمی مکنے، ہچ وڑا وتی یعنی چنچو ما شمئے براتیں عزیزاں، مئے شمئے مات گوہاراں گوستگیں رمضان مئے شمئے گوما بیتگاں، اے ماہ مئے گوما گنہاں۔ اور چنچو مئے شمئے انچیں عزیز و برات ہستاں، گوستگیں رمضان مئے شمئے صحت و تندرست بیتگاں، مرچی رمضان بسترانی سرا اسپتالانی توکاں روچگ داشت نہ کناں۔ یعنی اے موقع ایں، اے اللہ تبارک و تعالی مارا شمارا اے چار روچ زندگی داتا، اے چار روچ زندگی توکا وتی عبادت توکا بگوازینے۔ اے چار روچ زندگی توکا کس کسا ناراض مکنے۔ اے چار روچ زندگی توکا پہ وشی و پہ سلامتی بگوازینے تو ہر کسا پہ خندہ پیشانی گو، ہر کسا پہ وشی و ہر کسا پہ وشدلی آئی گوما پیش بیائے تو آہانی گوما یعنی شریں زندے بگوازینے۔ ہر کسے ماہاں ناراض بتا عبادت کتگاں، اللہ تعالی فرمانی کہ مرد شما عبادت کنے، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما عبادت کنے وت متا ناراض، شما عبادت اللہ قبول نہ کن۔ اے ماہ توکا ہر کسی دل کو دیرا دل چلے معاف کنے، تو اے ماہ توکا اللہ خاطرہ درست معاف کنے، یعنی بزاں ہچی نہ بیتا۔ وتی عبادتانی کوشش بکنے، وتی آخرت کوشش بکنے، وتی قبر عذاب ختم کرنے کوشش بکنے۔ اے نیکی ماہیں، اشیا گیش گیش اور تیزا چہ تیز اشی توکا عبادت بکنے، وتی لانکاں ببندے عبادت توکا۔ اللہ تبارک و تعالی چہ دعا بکنے، اے ہرچی کہ مئے برات عزیز گوستگیں رمضانہ مئے گوما بوتگیں، رمضانہ گوما نہاں، جنین آدم یا مردین، مئے سیاد وارثاں، مئے مات پتاں یا مئے رشتہ داراں، امت ہرچی کہ مردماں، مئے قوم بلوچیگاں یا دگہ قوماں، بس ہرچی کہ شتگاں مسلمان بتگاں، نیکیں مردم بتگاں، درستان اللہ تبارک و تعالی قبراں پراہ روشن بکاں، آہاں جنت الفردوس نصیب بکاں اللہ تبارک و تعالی، اور ہما آخرت خوشیاں درستاں کہ اللہ تبارک و تعالی ایر کتگاں مسلمان آہاں نصیب بکاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ شمارا درستاں جزائے خیر بداں۔ بارک اللہ فیکم۔